سلام كما يتصنحوت خاتسلتن فتوتن حريانوس نيوز زيناتات سحلت حيزنا قريبنا لنا channelنا لايك شير سبسكرايب مقبر فلا محرم يقبرونا بنزرزروم كنبل بولت كينيا جوار محمد إثيوبيا بلع الإرتران زقربت تخسي مرتعو تقرب قبل تصوي حلو تقوم منقس إثيوبيا زخنا جوار محمد اتب منستر قدات وصاي إثيوبيا زقرب حالتات إرتران أمريت إثيوبيا تيوم كزبل كسي منقس إثيوبيا جبت مرتعو هبلو تصويحو جوار أب فيسبوك أب زرقو حط حوفة منستر قدات وصاي إثيوبيا ناب إرتراز لاخو دبدبة ناب قلعو قونس كابتصح كمسخل كبيد مبراخ زملخت كخون كمسخل انتقلت نتي كاب منستر قدات وصاي إثيوبيا ناب إرتراو مزنو سلاخ دبدبة داقم مرميرا يلخو قدم وقعي مقواج كينات كقرب زخل كبيد متنقاتها مخانو تغنزيب اللخ زبالة جوار تدبدبة أبز حلف معلتات أدوات حيلتات إرترا بدوب سميناو مبرا ناب مريت إثيوبيا وريرو خمس خدن أبدوب سميناو معراب مصر كابو جلتات عمستوي حابرا وفريق همز قبرز قلت مخانو ملاخيتو زلو إذا خمسة عمسلة تكبارات مرتعون ترعات ترغيب ورؤي معبال زوكل كخون زقبون مخانو زقلت أجوار يخون مبارك المقاب مدمدم تام بصح لك عنا تنايزو مبهالاتات مرققات كم زادلي من قصي إثيوبيا كستاتو بجبتي كسنيوم كم زقباس ميرلو نبريزنت تادس وردا كاب سلطان زي مبراري بتعميو زتعسن زبلا عيتجيتاتشو ردا بريزنت كزيوم محدار تقراي بزنبر الأوان مكتل نزنبر جنرال تادس وردا كاب سلطان زي مسقاقو أزيو كم زتعسو قليتو أما خاري قدات مبرا أفريكا قدم من سرابيز هنا عيتجيتاتشو ردا نزبلا أب لتسنبت نرباب زبق عن تخون عيتجيتاتشو ردا تحفون بريزنت كزيوم محدار تقراي لتنال جنرال تادس وردا أمر رابيلوز خسسان تخون أبلعلتهم جنرالات كاب بوكستات حدا عبو مونغو كزيوم محدارن حوحاتن فللينا تفترة خمتسة توم جنرال كم حلفت تاني تخلل سراويتن حوحات كزيوم محدار أقراري بومناي متعرق قدا أب كندز هلو سلتاو بزخون شرحي نحوحات دقاف ناي مهاب ألوتاو قدا تاتاويتهم كبل كاسيسو نوع لبريتوريا سعيبو بست عيشة كزيوم محدار جنرال تادس وردن مكتل بريزدنت لحلو حلفت تا كوينوز تمدب أب كوينات زنبرا كلل كابتلوا وتاتراو مريحنات نابسي بلاو مريحنات نخص سقاقر أب مقبر سنتران خصاوت تحسبو يز بلاي تجيتاتشو ردا إذن مقبار قديف وجن هاي تقراني أبصخون متعنقف تكبار بموفر اتجزيوم محدار بشرح نخفرس عبي قدا تتساوي تخبل كاسيسو زلو لتنال جنرال تادسة بز سلتزي مخادون تقري عبي واقع في الوايوز بلان تخون تي أمهر قدما منستر بتخلل كاب فيدرال منقسي نخنصال بمدايك وطبعا خسن ناي مدردر عامو نخدكم مخنيات كوينو قبل دما بصحف قميطو تقامات كفترو تلو جنرال تادسم سلكو يعطو نيرو زبلن تخون عبد صحف ጌታቸው ረዳ ከምኡ ዝገብረሉ ዘሎ ምክንያት ነቲ ሰራዊት ተሓባቢሩ ዝቃለሶም ዝነበረ ጉጅለ ተዘዋዋረ ድጋፍ ንምሃብ ከም ዝመሰሉን በዚ ድማ ጀነራል ታደሰም ኣብ ልዕሊኦም ክሕደት ክዝፈጸምሉ መሲሉ ከም ዝተሰምዑ ድማ ብጣዕሳ መልክዕ ገሊጽዎ ለምኾነክ ሓስቦት ኣለኹ ታደሰ ኣብ ልዕሊ ዝኩሉ ሽርሕ ክፍጽም ተሎን ምንታየ ዘይባረርኩ ወይ ለይናሳሕ ዝበለ ጌታቸው ረዳ እዚ ዘይምግባር ዓብይ ፖለቲካዊ ስሕተት ምዃኑ ድማ ጽሒፉ ዘሎ ፕሬዝዳንት ግዜኦም ምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰም ኣብዚ ጉዳይ ግን ክሳብ ሕዚ ዝሃቦ ምላሽ የለን بانك لمعت أفريقيا كبر وسن حيزلو بانك لمعت أفريقيا ولا كو أمريكان أفريقيا تجبرو زتنحت مولان تقول لتوم أبى ملا أفريقيا نزكيد بروجكتات نلمعت مدقف زخل 11 بليون دولار بمهلال كبر وسن كم زحزم ذا أفريكان ريبورت أبتيبو زجنزبنا أفريقيا لمعت فند ADF هابيلو زي تأكد أن تخون إذن دخلت هجرات تهاجر بتحت وزعتات فاينانس أو القح الذهبيوم تحدش مولا بغندي كاب مشارات هجرات أوروبان أفريكان كما تخون كلهم نتبو سنة أمريكا استفتر خفتات زملو خوين ترخيبو تنتنتي بولستات أمريكا على مورديت مدباتن لمعتن غير كوانت متزح عالم لخوان مشارخ تقنا علامات لمعت أفريكان متقاف قتالتو فاينت كمزلو زر مخانو تاقالي تلوم إمريت عرب أمريكا زدقفوت سلام سودان بحقوس كم تقبلوا قليزة حبرات إمريت عرب نتعنا وقونزي سودان ندادي وسيخات اللوزبل تدقاقا مكستات زقرب الله كوانت حلوة بأمريكا زدقفوت سلام بحقوس كم تقبلوا دما فليتا بالعلوية مخار قدات عرب أفريكا أمريكا مساجة بلوس تعوجة كل مدايوت سلام سودان بحقوس تقبلاتو كم زلافين من السر قدات وتأمريت عرب بإكساب زرقو حابريتا تقيسو تقصيدو مبال نمرقاقات أزعلما زباون حقراون تعرتات كم تدقف زقلت أتي مريت كمون مس كواد زبحال جوجل أمريكا قبض السعودية عربي مريتنا بسودان شمقلنا زقبر زلو قالسي تساتفات قتل المخانة فليتا
መንግስት ሱዳን ካብ ኢትዮጵያ ብዘብገስ ዕጡቃት ድሮናት ይጥቃዕ ከም ዘሎ ኣፍሊጡ ዝገለጸ ሓደ ስሙኽ ጥቀስ ዘይተደለየ ላዕለዋይ በዓል ስልጣን ሱዳን ኣብ ዝሃቦ ሓበሬታ ተወነት መጥቃዕቲ ዝኸፈት ዕጡቃት ቤንሻንጉል ጉሙዝ ተባሂሉ ካብ ዝፍለጥ መሬት ኢትዮጵያ ተበጊሶም ነቲ መጥቃዕቲ ይፍጽምዎ ምህላው ብምኽሳስ ክስ መንግስቲ ሱዳን ኣብ ልዕሊ ኢትዮጵያ ነቲ ገና መፍትሒ ዘይተረኽቦ ጎንፂ ዝያዳ ተሓሳሳቢ ዝኸውን ገይርዎ ክብል ጠቂሱ ኣብዚ ሕዚ ሰዓት ኣብ ከባቢ ዶባት ክልል ቤንሻንጉል ጉሙዝ ግዛት ብሉይ ናይል ሱዳን ከቢድ ጎንፂ ተወሊዑ ምህላው ኣብቲ ሓበሬታ ዝጠቀሰ እንትኸውን ብሓይልታት ቁልጡፍ ደገፍ ሱዳን RSF ምንቅስቃስ ሓርነት ህዝቢ ሱዳን ኣብ ልዕሊ ሰራዊት ሱዳን መጥቃዕቲ ብምፍጻም ኩርሙክን ደም መንሱርን ዝተባሃለ ክልተ ወሰንቲ ከተማታት ካብ ዝተቆጻጸሩ ዝተገልጸ እንትኸውን እቲ መጥቃዕቲ ካብ ውሽጢ ኢትዮጵያ ይብገስ ከም ዘሎ ተባዓል ስልጣን መንግስቲ ሱዳን ዝኸስስ ትስሙ ጥቀስ የተደለየ በዓል ስልጣን ወሲኹም ነቲ መጥቃዕቲ ደገፍ ዝህባ ዘላ ድሮናት ካብቲ ዞባ ቤንሻንጉል ጉሙዝ ዝርከብ ብሕቡራት ዓረብ ኤምሬት ከም ዝምራሕ ዝንገረሉ ወታደራዊ ማዓስከር ዝተበገሰ እንትኾና ዝተፈነወሉ መጥቃዕቲ ብኢትዮጵያን ኤምሬትን ዝድገፍ ናይ ወፃኢ ወራር ቦምባሊ ኮኒንዎ ሳልሳይ ዓመት ውግሕዝ ናይ ኣዋርሕ ዕድመ ተሪፍዎ ዝርከብ ጎንፂ ሕድሕድ ሱዳን ብድሌት ናይ ደቂ ሓይልታት ዝምራሕ ናይ ውክልና ኩናት ምዃኑ ተደጋጋሚ ግዜ ክግለጽ ዝጸንሐ እኳ እንተኾነ ብጉጅለ ህግደፍን ገብፅን ስዑድያን ዝድገፍ ሰራዊት ሱዳን ብኢትዮጵያን ኤምሬትን ዝድገፍ ሓይሊ ዳዕመል ሰሪሕ ህይወት ልዕሊ 100,000 ሱዳናውያን ዝወሰደን ልዕሊ 12 ሚልዮን ህዝቢ መዛበለ ኩናት ምክያድ ኣብ ምዕናው ትዋሳእ ከም ዘላ ኣፍሊጡ ሕወሓት ናብ ክልል ዓፋር ሽማግለታት ከም ዝላኸ መንጎ ክልቲኦም ተጋሩ ተፈጢሩ ንዘሎ ኩነታት ዝምልከት ሰተ ኣሳይዱ ኣብ መንጎ ሓይልታት ምክልኻል ትግራይን TDFን ሓይልታት ሰላም ትግራይ TPFን ኣብ ከባቢ ዶባት ክልል ዓፋርን ትግራይን ዝተወልዐን ዝበለ ጎንፂ ኣብ ዝቐጸለሉ ዘሎ እዋን ካብ ትግራይ ዝተውጻጹ ሃይማኖት ኣቦታት ሓራ መሬት ተባሂሉ ኣብ ዝፍለጥ ከባብታት ዓፋር መኻዶምን እቶም ብTPF ዝፍለጡ ዕጡቃት ናይ ትግራይ ክምለሱ ሰላም ከውርድ ዝኽእል ኩነታት ኣብ ምፍጣር ክዋስኡ ዝሓትት ምሕፀን ተቐሪቦም ብመሰረት እዚ ድማ ብሃይማኖታዊ ኣቦታት ዝተመርሐ ካብ ክልል ዓፋር ዝተኻየደ ናይ ሰላም ሽምግልና ውጽኢቱ እንታይ ይመስል ብንጹር እኳ እንተዘይተፈልጠም ቤት ጽሕፈት ሰላምን ጸጥታን ትግራይ ኣብ ዘውፅኦ መግለጺ ግን ነቲ ብስም TPF ኣብ ሓራ መሬት ዝንቀሳቐስ ሓይሊ ሰላም ትግራይ ብትሪ ነቒፉ ከም ዘሎ ዝንገር ቤት ጽሕፈት ሰላም ጸጥታን ትግራይ መግለጺውን መንግስትን ሓይልታት ጸጥታ ትግራይ ነቲ ኣብ መንጎ ክልቲኦም ተጋሩ ተፈጢሩ ዘሎ ኩነታት ንምፍታሕ ዓበይቲ ዓድን መራሕቲ ሃይማኖትን ኣቦታት ብምልኣኽ ኩነታት ብሰላማዊ ዘተ ክፍትሐሉ መራፅን ምንዳይ ልዕሊ ፍርቂ መጓዓዝ ተጓዒዙ ልዕሊ ፍርቂ መንገዲ ተጓዒዙ ተደጋጋሚ እኳ እንተነበረ ብወገን ሓይልታት ሰላም ትግራይ TPF ብዝተረኣየ እምቢታ ግን እቲ ተበግሶ ክሰልጥ ኣይከኣለን ብምባል ድማ ኣፍሊጡ ሓይልታት ሓራ መሬት ቀንዲ ነፀላ ትግራይ ደጀን ብምግባር ተልእኾ ናይ ደቂ ሓይልታት ብምቕባል ኣብ ልዕሊ ትግራይ ዘየደሊ ስጋት ውግእ ከሉ ገይሮም ኣለዉ ዝበለ ቤት ጽሕፈት ሰላም ጸጥታን ትግራይ ሕዚ እውን ሰላም ትግራይ ንምርግጋጽ ልዕሊ ፍርቂ መንገዲ ተጓዒዙ ደገፍ ክህብ ድልው ምዃኑ ኣፍሊጡ ቤት ጽሕፈት ሰላም ጸጥታን ትግራይ መደብደምታ ብጽምእ ስልጣን ዝዓወሩ ሂደት መራሕቲ ሰራዊት ፖለቲካ ብሕታዊ ረብሖም ንምርጋጽ ንሰራዊት TPF ናብ ትርጉም ኣልቦ መስዋዕትነት የቃልዕዎ ከም ዘሎን ስልጣን ከዳዓት ንምርዋይ ዝኽፈል ዘሎ መስዋዕት ይኣክል ክበሃል ከም ዘለዎ ድማ ገሊጹ ዝርከብ ተኸታተልትን ፍትውትን ሕርያን ወስኒ ወስነሎም ዕለስ ሓዝናዮ ወነው ዛዕባታት እዚኦም ይመስሉ ነይሮም ተመለስና ኣብ ካልኦት ሓደሽቲ ዛዕባታት ክንራኸብ ኢና ቻናልና ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር